جمعہ ءِ روچ مزنیں درجہ و فضیلت ءِ روچ۔ و دوارہ پدا بھی رمضان شریف ءِ روچانی تہا چکسیں درجہ و فضیلت۔ تو مردم بیچارہ انتظار کننت، کجام ٹیما نماز شروع بی، گڑا ہما ٹیما ما کائیں۔ پچی وا؟ واحد ما وت زانن۔ انچو نہ؟ اے گپانا کہ ملا گوشن پیشانا ما وت زانن۔ باقی مال ءِ روگ ءِ مانا چی؟ نرو۔ اللہ۔ ہر کسے جمعہ ءِ روچا نماز اولی صفا ءَ بنائی لیڑے خیرات کو، نماز ءِ ثواب آئرا جدا رسیت، لیڑے خیرات ءِ ثواب جدا رسیت۔ یہ صرف جمعہ ءِ نماز انت کہ بدنی عبادت بھی مالی ہر دو یک جاگہ آوے۔ صرف جمعہ ءِ نماز انت، آدگہ نمازانی یہ درجہ و فضیلت نہ۔ فرمانی جمعہ ءِ روچ بیتن، اولی صفا تو سکتن، نماز کن، نماز ءِ ثواب بھی آئرا رسیتن، مزید یک لیڑے خیرات کنگ ءِ ثواب آئرا رسیت۔ جمعہ ءِ روچ ہر کسے دومی صفا بیت، آئرا کاری گری خیرات و نماز ءِ ثواب یک جاگہ رسیت۔ سیمی صفا بیت، پس یہ خیرات کنگ ءِ و نماز ءِ ثواب رسیت۔ پشت صفا بیت، فرمائے، مرگی خیرات کنگ ءِ ثواب و نماز ءِ۔ آخر صفا بیت، چمے گونڈے مردان تو چکی چل بیت، ہمیشی اندازہ یعنی رسیت و نماز ءِ۔ و آخر بیت، آئرا مالی خیرات کنگ ءِ ثواب ہچ نہ رسیت۔ یہ وقت تک خطبہ شروع بیت، ہما پرشتہ کہ نامان نوشتگ کننت، جمعہ ءِ روچ بیت، پرشتہ شہ آسمان دیم پہ زمین کاینت۔ جبریل علیہ الصلوۃ والسلام کئیت، 70,000 پرشتہ خصوصی فورس آئرا دیگ بیت و بے شمار پرشتہ شہ آسمان دیم پہ زمین نازل بینت۔ جبریل گوں وتی خصوصی فورسان کئیت، بیت اللہ ءِ ارد و گرد، مسجد حرام ءِ گیٹانی دپا نندیت۔ لہذا فرمائیت، چاندی ءِ دفتر انت، سور ءِ قلم انت، ہر کسی اولی ٹیما کئیت، اول آئی نام نبشتگ بیت، ہر کسی دومی ٹیما کئیت، آئی نام نبشتگ بیت۔ یہ دو فرشتہ پورے کائنات ءِ ہر جاگہ کہ جمعہ ءِ نماز ءَ مسجدانی گیٹانی دپا نندنت، چاندی ءِ دفتر انت، سور ءِ قلم انت، گون انت، اے نام نویسی شروع بی۔ ہر کسی اولی ٹیما کئیت، اول آئی نام ءِ، دومی ٹیما کئیت، دومی نمبر آئی نام ءِ، سیمی ٹیما، سیم نمبر آ کئیت، سیمی نمبر آئی نام انت۔ ہر کسی ہما خطبہ ءِ ٹیما کئیت، فرشتہ وتی دفترانا بند کننت، خطبہ گوش دارنت۔ یہ وقت ءِ تہا نام نویسی بند بیت۔ یہ واجہ کہ دل ءِ تہا مغرور انت کہ من وت زانیں، یہ ہمے ٹیما بدنصیب کئیت، دفتر بند، نام دفتر ءِ تہا نوشتہ نہ بوت۔ آ نیمگا کہودا صاحب انت، ملک صاحب انت، صوفی صاحب انت، حاجی صاحب انت، ملا جان انت۔ نام بے فرشتان دفتر ءِ تہا نیست۔ ٹھیک ہے، بدنصیبی کا یہ غرور چیئے گئے، من وت زانیں۔ اما رمضان برباد کو دور داری۔ وت زانیں۔